مٹ جائیں گے لیکن یہاں نام شاہانِ جہاں، مٹ جائیں گے لیکن آغا حشر تک۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جتنے زہرا دے بابے دے غلام حاضر ہو، ہر سال جناب نال ملاقات اور زیارت قبلہ استاد القراء، استاد العلماء علامہ غلام سرور چشتی قریشی پاروی رحمت اللہ علیہ، جنہاں دی پوری زندگیاں قرآن پڑھدے گزر ڳئی ہے، قرآن نال وفا کریندے گزر ڳئی ہے۔ اڄ لاہور توں قبلہ علامہ عبدالحفیظ صاحب، اے جناب دے سامݨے علامہ خدا بخش خضر الپاروی صاحب، قبلہ مفتی اسلم فیضی صاحب، انہاں دے فیض یافتہ قبلہ بشیر احمد سراجوی صاحب، قبلہ ثقلین نوری صاحب، اے سٹیج علماء نال بھر رہے پیا، حفاظ کرام، ثنا خوان حضرات، قبلہ قاری غلام یاسین پاروی صاحب، آپ جتنے حضور دے غلام محبت اور پیار وچ آئے ٻیٹھے ہو، انہاں قرآن وی پڑھائے، قرآن بڑے بندے پڑھیندن میرے سڄݨو، جنہاں دی توجہ دل نال ہے، انہاں دے سامݨے ٻولیندا پیاں، جنہاں ٻولݨ دا ول سکھایا، قبلہ حسنی صاحب جیسے، علامہ عبدالمجید صاحب، قبلہ فیضی صاحب جیسے عظیم ٻولݨ والے ٻولیار شاہکار۔ میں جیہا ڄٹ بندہ اپݨی نوکری پیا لویندا یار، کلا قرآن نہیں پڑھایا، نال نبی دا عشق وی سکھائے نے۔ کلا قرآن کارآمد نہیں آندا، بڑے بڑے قرآن پڑھݨ والے قبراں رل ڳئیاں، ناں مٹ ڳئے، انہاں دا ناں باقی ہے۔ جیڑھے قرآن وی پڑھن، حضور دے عشق دے جام نال پلاون۔ جیڑھے امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ کشتۂ عشق مصطفیٰ، جیڑھے بریلی دے غیرت مند بابے دے عقیدے دے ترجمان ہن، جیڑھے مسلک رضا نال محبت اور پیار کرݨ والے ہن۔ پتہ ہے کئی لوکاں دے چہرے مرݨ توں بعد ݙکھاوݨ دے قابل نہیں ہوندے۔ گستاخیاں چہرے دا نور ونڄا سٹیندیاں ہن۔ بندے مرݨ توں بعد منہ ݙکھاوݨ دے قابل نہیں ہوندے۔ اگر کوئی پیو دا گستاخ ہے، پچھو فیضی صاحب کولوں، فتویٰ ݙیون شریعت نبی دی کیا آہدی ہے۔ قبلہ حسنی صاحب کولوں پچھو، جیڑھا ماں دا گستاخ ہے، شریعت کیا آہدی ہے؟ جیڑھا نبی دے یاراں دا گستاخ ہووے، جیڑھا نبی دی ازواج دا گستاخ ہووے، جیڑھا اولیاء کاملین دا گستاخ ہووے۔ مرزا جئیں جہلمی کیا ڄاݨن بابیاں دی شان کیا ہے، انہاں بابیاں دا مقام کیا ہے پیا۔ او بریلی دا غیرت مند بابا امام احمد رضا خان، چس جنہاں چوائیے، جیڑھا زندگی دا حصہ گزرے، حضور دی نعت دے اندر، حضور دے دفاع دے اندر قلم چلدا رہ ڳئے۔ اتنے پیارے شعر، کلام دی انتہا، علم دی انتہا ہے۔ اساں اس غیرت مند امام دے پیروکار ہیں۔ اساں تاں اعلیٰ حضرت، اعلیٰ حضرت دے نعرے لیندے ہیں۔ احمد رضا خان دی فکر نال محبت او کریندے ہیں۔ جیڑھی امام احمد رضا خان دی فکر ہے، اوندے وچ کہیں دی گستاخی نہیں ہے۔ ادب ہی ادب ہے، پیار ہی پیار ہے۔ اس بابے دے لکھے ہوئے ݙو ترے جملے میں وی پڑھنا چاہنا۔ تساں وی میرے نال مل کے پڑھنے، میں مجبور نہیں کریندا۔ جے تہاݙا دل طبیعت بݨے تے ول نعرہ لاوے۔ او غیرت مند بابا بریلی دا آہدے، سب سے اولیٰ اعلیٰ ہمارا نبی۔ جیندی طبیعت رلے ول دل اجازت ݙیوے، ضرور شامل تھیوے۔ عقیدے دا کلام ہے پیا۔ انہاں آکھیا حضور توں افضل کون ہے پیا؟ اللہ دے نبی ختم نبوت دا تاج پا کے آئے۔ میرے مصطفیٰ جیہا کائنات وچ کوئی نہیں ہے۔ سب سے اولیٰ اعلیٰ ہمارا نبی۔ آقا کریم علیہ السلام دے غلام تشریف فرماؤ، میری ملت دے نوجوانو، اس کلام دے ہک ہک جملے دے اُتے ذرا توجہ ݙیو، غور ݙیو۔ سب سے اولیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی۔ گونگے بندے کوں اجازت ہے، گونگا بندہ تکلیف نہ کرے۔ اے لفظ آکھو ہمارا نبی، ول ہاں کیویں ٹھردے۔ اس مرد قلندر دے قلم دی شان ݙیکھو۔ اپنے مولا کا پیارا ہمارا۔ بولو جناب دی طبیعت مزاج اندر خوشحالی آوے۔ دونوں عالم کا دولہا ہمارا نبی۔ سید اعلیٰ حضرت عزت اس واسطے ہے پیا۔ اساں بریلوی آکھݨ تے فخر کیوں محسوس کریندے ہیں؟ فرمیندن خلق سے والسلام دے غلامو، سارے بزرگاں دے عقیدے کتنے سوہݨے۔ اڄ ساݙی نوجوان نسل، چند بندے آہدن مرزا جہلمی کوں سݨ کے یار، او آکھے بابے تے شے کوئی نہیں۔ او پر چفا کرو، لنڈے کوں کیا ڄاݨدو؟ جیڑھا لنڈے دے اتے وکݨ والا لباس ہووے، اوندی کوئی اہمیت نہیں ہوندی۔ جیڑھا اپݨے کمرے وچ ٻہہ کے کنڈیاں لا کے، اپݨے کیمرے تے اپݨے بندے ٻلہا کے سوال و جواب کرے۔ مرد ہوئے، مینار پاکستان وچ جنازہ ٻولے نبی دا غلام ہے۔ بھلا او مرد ہے، مرد دی پہچاݨ ہوندی ہے۔ او نہیں جیڑھا کھٹڑے تلے لک ونڄے، جیڑھا کنڈیاں لا کے ٻاہوے، اوکوں میدان دا مجاہد تے مرد نہیں آہدے۔ مرد وݙیاں مچھاں رکھݨ نال بندہ نہیں بݨدا۔ جیڑھا نبی دی عزت دا دفاع کرے، جیڑھا زہرا دے بابے دی عزت دا دفاع کرے، جیڑھا حسین دے نانے دی عظمت دا دفاع کرے، حضور دے یاراں دا دفاع کرے، حضور دی اہل بیت دا دفاع کرے، حضور دی پاک ازواج دا دفاع کرے۔ او سوہݨے نبی دے غلامو، آپاں کتنے خوش نصیب ہیں۔ اے ساݙے نال قبلہ خواجہ خواجگان خواجہ غلام حسن سواگ رحمت اللہ علیہ پوری زندگی 950 کولوں زیادہ انہاں کراڑاں کوں نبی دا کلمہ پڑھائے۔ جیندے ول نگاہ فرماوے نا کلمہ پڑھیا۔ جیڑھے بابے او ݙیکھ کے آہدے، انہاں بابیاں نال حسنی صاحب دا وی لا تعلقی دا اعلان ہے، فیضی صاحب دا وی لا تعلقی دا اعلان ہے، علامہ عمران پاروی صاحب آپ دے بابا حضور دا عرس ہے، انہاں دے وی لا تعلقی دا اعلان ہے، قاری صادق صاحب دے وی لا تعلقی دا اعلان ہے۔ آپاں سارے سٹیج والے لا تعلقی دا اعلان کریندے ہیں۔ جیڑھا پیر ڈھول وڄواوے، رناں نچواوے، خسرے نچواوے، اوندا اہل سنت نال کوئی واسطہ نہیں ہے۔ اہل سنت دا پیر او ہے جیڑھا غیرت مند وی ہووے، قرآن وی پڑھے، مسجد وی بݨاوے، مدرسے بݨاوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اچھا نعرہ حیدری۔ والے جیڑھے نبی دے دین دی ڳالھ کرݨ والے، انج نہیں ہے چھیلے مچھے ہوون پئے۔ میں لا تعلقی دا اعلان پیا کرݨا، ہتھ کھڑے کر کے۔ میری ملت دے نوجوانو، اے جے بابیاں کوں اساں وی نہیں ڄاݨدے، جیڑھے ککڑ گھن کے تے آکھن تیکوں تعویذ پیا ݙیݨا، جیڑھا آپ پیندا ودے او ساکوں کیا ݙیوݨے۔ آؤ تہاکوں ڳالھ سݨاواں، تہاݙا ہاں ٹھرے۔ ہک مرد قلندر دے کول آئے ٻیٹھے ہو، حضرت عمر بن خطاب، توجہ ہے، جاڳدے ٻیٹھے ہو، سمجھ ڳئے ہو؟ جرات والے بندے ٻولو، نعرہ رسالت۔ حضرت عمر بن خطاب دا دروازہ ہے، نبی دا ݙوجھا یار ہے، حضور دا صحابی ہے، امیر المومنین ہے، خلیفہ دوم ہے پیا۔ حضرت عمر بن خطاب جیندا ناں ہے پیا۔ حضرت عمر بن خطاب کولوں نوجوان آ ڳئے، منگݨ والا نہیں ہے، پنݨ والا نہیں ہے، لیکن حالات کمزور ہن۔ عمر بن خطاب دے دروازے تے کجھ نہ کجھ تعاون کریسن، امداد کریسن۔ عمر بن خطاب دے خدمت، نبی دے یار عمر بن خطاب 26 لکھ دے مربع میل فاتح فرمایا۔ اوئے فرمایا، میاں، تیکوں ایسا وظیفہ ݙساواں، تیکوں بے نیاز، عمر دے در توں بے نیاز کر چھوڑیسی۔ سبحان اللہ سائیں، ماشاء اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، تیکوں وظیفہ ݙساواں۔ اڄ لوگ وظیفہ ݙسیندن، پر عمر بن خطاب دے مزار تے کروڑاں رحمتاں دا نزول ہووے۔ اور سݨو، آپ نے وظیفہ کیڑھا ݙسایا؟ میری ملت دے نوجوانو، ہتھ ٻدھ کے آہدا، یار، فجر شام واعظ، کجھ پلے ہی ٻدھ کے دامن وچ موتی پا کے ڳئے کرو۔ سݨو نبی دے غلامو، عمر بن خطاب فرمایا، وظیفہ ݙساواں؟ آہدے، حضور، میں تاں بوہے بوہے تے نہ منگاں، میکوں وظیفہ ݙساؤ۔ عمر سئیں فرمایا، قرآن عشق نال پڑھیا کر۔ بھائی، جے کوئی جملہ جیندے ہاں وچ لڳے، اوندی سبحان اللہ بݨدی ہے بھائی۔ جیندے ہاں وچ وڑ کے ٹھا تھئے جملہ، میں ول عرض کرینداں۔ عمر بن خطاب صاحب فرمایا، قرآن عشق نال پڑھیا کر، قرآن عشق نال پڑھیا کر، قرآن عشق نال پڑھیا کر۔ حسنی صاحب قبلہ سݨویسن، جنہاں ساکوں ٻولݨ دا ݙا سکھائے۔ ول پڑھݨ والا جوان ہے، سݨسو تہاݙا ہاں ٹھرسی۔ اڳے پچھلا دور ہے، پچھو چٹی ݙاڑھی والے بابیاں کولوں، لسی دا ݙڑکا چاندی اچ بعد اچ، اے کھوہ تے بعد اچ ونڄݨا، ݙانداں تے ہل بعد اچ وہیوے ہا۔ پہلے قرآن دی منزل تھیوے ہا۔ اماں قرآن ٻیٹھی پڑھدی ہے، ݙاݙی قرآن ٻیٹھی پڑھدی ہے، ہر گھر وچوں قرآن دی آواز ہے۔ یاسین۔ ہاں، سبحان اللہ۔ جو حیدرا، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو سݨو، قبلہ حسنی صاحب دی محبت ہے، انہاں دا بھائی، انہاں دے داد ݙیوݨے، انہاں دے لجپالی ہے، پر تساں ݙے جو ٻولیسو تاں ول میݙا ہاں ٹھرسی۔ او تاں لجپال طبیعت دے مالک نے، کیوں نہ ہوون، جیندا پیر لجپال ہے، جیندا پیر سوا کے لجپال ہے، مرید تاں لجپال ہووݨے۔ انہاں دی محبت اپݨی جا، وݙا پن ہے، اعلیٰ ظرفی ہے۔ میں جملہ ول عرض پیا کرنا، عمر بن خطاب فرمایا، قرآن عشق نال پڑھیا کر۔ چلو چار لائناں پڑھاں تے ول ذرا تہاکوں ذوق آوے، ول ڳل پوری کراں۔ لا ریب، لا ریب خطیب پنجتن دا، جیڑھا سانگ تے خطبے ݙیندا ڳئے، کربل توں لا کے شام توڑی، جیندے لب قرآن چمیندا ڳئے۔ او جیندا حضرت عشق طواف کیتے، مخلوق حیران کریندا ڳئے۔ ہئی منظر عامر درد بھریا، کائنات دا جگر چریندا ڳئے۔ نعرۂ حیدری۔ حضرت عمر بن خطاب فرمایا،